کریسن۔ اختر گیلانی صاحب سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے سینٹرل کمیٹی دے ممبر اور سینئر دوست، جنہاں نے جیویں عبدالستار تھہیم صاحب نے اپݨی زندگی دے قیمتی لمحات سرائیکی دھرتی واسطے ݙتن، ایویں ہی اختر گیلانی صاحب نے اپݨے دھرتی اور کاز they واسطے زندگی دے ٻہوں قیمتی تے رانا فراز نون صاحب کلھے جو ہے نا، بڑی جدوجہد کرݨ پیا انہاں لوگاں کوں ایں ڳالھ دی آگاہی ݙیوݨ واسطے کہ صوبہ ساݙا واسطے کتنا ضروری ہے۔ اور حقیقت ہے، بلکہ ٻہوں پہلے صوبہ ہووݨا چاہیدا ہے۔ اے تاں ٻہوں دیر بعد ساکوں احساس تھئے اور اے رانا فراز نون صاحب قسم دے لوگ، لیکن اڄ ساکوں ٻہوں خوشی تھیندی پئی ہے، دلی سکون ملدا پئے۔ انہاں کوں بہترین دوست ساتھی نعیم احمد ݙاہ دی شکل وچ مل ڳئے۔ اور اڄ میں جتنی دیر ٻیٹھا، میں کیونکہ زیادہ تر خاموشی نال سݨدا رہنا، ݙیہدا رہنا، آفتاب اخبار میں اپݨے مضامین اپݨے لیول تے لکھدا۔ تے ایں انداز دی کوشش ایہا ہوندی ہے کہ کہیں نہ کہیں طریقے نال ہر آدمی نوں، کہیں نہ کہیں طریقے نال ہر آدمی کوں جو ہے نا، ایں چیز دا احساس ݙے ݙتا ونڄے کہ ہݨ ساݙے واسطے صوبہ، ساݙے واسطے انتہائی، جیویں ساݙی زندگی واسطے ساکوں خوراک چاہیدی ہے، ایویں ہݨ ساݙا صوبہ ساݙی ایویں ضرورت ہے جیویں ساݙی خوراک ہے۔ کیونکہ ہݨ اساں بالکل کہیں دے وعدیاں تے نہیں نبھا۔ کنٹرول اچ، کہیں دے جھوٹے وعدے اچ، باقی انہاں لوکاں نے تماشا بݨا ݙتے، یا دوست بݨ تے ڳلے لیندن یا ول دور ونڄ تے ڳلے کٹین۔ حقیقت ہے، للہ باللہ، اے جتنی بربادی نظر آندی پئی ہے، جتنی پسماندگی نظر آندی پئی ہے، اے انہاں لوکاں دی، انہاں لوکاں دے ناانصافی دی وجہ نال ہے، انہاں لوکاں دی مفاد پرستی دی وجہ نال۔ انہاں نے ݙٹھے نہیں کہ اساں نسلاں کولوں تہاݙی عزت کریندن، نسلاں کولوں تہاݙے پیو ݙاݙے کولوں تہاݙی عزت کریندن۔ اور بڑے ظالم لوگ ہن، بڑی ظالم سوچ رکھین۔ اتھاں ونڄ تے انہاں نے انہاں دے حقوق کوں اتنا ملیا میٹ کیتے جیندا کوئی اندازہ نہیں۔ آخر میکوں، میں کوئی فارمیلٹی نہیں، میکوں ٻہوں خوشی تھئی ہے جان صاحب دی گفتگو سݨ کے۔ رانا فراز نون صاحب دا نال ٻہوں عرصے کولوں، لیکن رانا فراز نون صاحب دی ہک اپݨی طبیعت ہے، ہک اپݨی شخصیت ہے، تے ایندے وچ عاجزی وی ہے، ادب وی ہے، احترام وی ہے اور حقوق دا احساس وی ہے، لیکن ہک تہاݙا ہوݨا ٻہوں ضروری ہے۔ تہاݙے آوݨ نال انشاءاللہ تعالیٰ ایں تحریک دے وچ او جان پیدا تھی ڳئی ہے، جیڑھی اساں توقع کریندے پئے ہاسے، اے جان پیدا تھی ڳئی ہے۔ اور جیویں تساں آکھو، جیویں تحریک جو ڈیمانڈ کریسی، او میکوں تہاݙی اے ڳالھ ٻہوں اچھی لڳی ہے کہ ݙوجھے دے پلاں نال لیندے، جس دے پیراں دے طاقت کوئی نہیں ہوندی۔ او آہدے نے جیڑھا غاصب آدمی ہے نا، نہیں، جیڑھا غاصب آدمی ہے، او اوندے پاسوں پیر ہلݨ دی دیر نہیں لڳݨی۔ ذرا ہک تساں ایویں اکھ پٹیسو تے انہاں کوں تساں بھڄدا ݙیکھسو۔ اور صرف اے ہے کہ ساݙی شرافت، اے ہے کہ ساݙی ماں نے جیڑھی ساکوں تربیت ݙتی ہے، کہ پتر کہیں نال زیادتی نہیں کرݨی، پتر کہیں کوں مندا نہیں کرݨا، کہیں نال غصہ نہیں کھاوݨا۔ خدا دی قسم، اس وقت ساکوں بزرگانِ دین دی تعلیمات مل ڳئی ہے۔ انہاں نے آکھے اپݨے علاقے دے وچ ایں طرح زندگی گزارنی ہے، امن نال گزارنی ہے، بھائی چارگی نال گزارنی ہے۔ اے سارا ساݙے ایں وسیب دے لوکاں دے رہݨ سہݨ، انہی تہذیب تے ثقافت، اے اہم پہلو ہے، لیکن انہاں نے ایکوں زیادتی کیتے، بجائے ایندے کہ اوندا احترام کرن، بجائے ایندے کہ اے تہذیب ثقافت جیڑھی ایں وسیب، سرائیکی وسیب دی ہے، اے پورے پاکستان واسطے چاہیدے ہے۔ اڄ پاکستان دی بربادی دی وجہ اے ہے کہ انہاں نے او اسلامی اقدار جیڑھے تہذیباں دی شکل وچ ملدے ہن، جیڑھی ثقافت دی شکل وچ ملدی ہے، جیڑھی روایات دی شکل ملدی ہے، او اپݨے ہتھوں مار ٻیٹھے۔ تے لہذا بڑی انشاءاللہ تعالیٰ اللہ تعالیٰ تہاکوں کامیاب کریسی اور اللہ پاک ٻہوں جلدی ایں وسیب کوں صوبے دا درجہ ݙیسی۔ اور تہاݙی اکھیں انشاءاللہ ویکھسن۔ جیڑھا تہاݙا حق ہے اور اے حق۔